میݙے بلوچیں دی رواج کیویں ہے پیا، میݙے سرائیکی دی رواج کیویں ہے پیا، میݙے پنجابی دی رواج کیویں ہے پیا، میں کون ہاں پیا، میݙی شادی ہے یا کائنی، میݙی شادی تھی ڳئی، میݙے پتر جو، فرض کرو ہݨ میݙے واسطے کوئی رشتہ ڳول ہن، میں ہݨ اپݨی ڳالھ کراں، میں تہاݙی ڳالھ نہیں کریندا۔ فرض کرو میݙے واسطے رشتہ ڳول ہن، میکوں آکھسن کاشف تیرے واسطے، جیڑھے میݙے ماء پیو نے میکوں آکھسن کاشف بھئی تیرے واسطے اساں رشتہ ڳول ہن، گھوٹ ہے نا، او ٹشنا وشنا تھی تے ٹرسی، ایویں لش پش ٹرسی، نویں جوڑے پا ٹرسی، رومالے پا ٹرسی، نویں نویں چپلی جی شو سارے نویں ہوسن، ٹھیک ہے نا، ڈریس ورس مطلب صحیح ہوسی۔ کہ ہوندی سہاگ رات، جیویں سارے کوں پتہ ہے پیا، سارے بندے کوں پتہ ہے پیا کہ بھائی جان سہاگ رات ہے پیا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تم کاشف ہمارے یوٹیوب چینل تے دیہاتی غریب، جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں سبسکرائب تے ولا شروع کرتے پچ جی ویڈیو۔ تو ماشاءاللہ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا کہ میری بیک گراؤنڈ سائیڈ اڄ لوگ گنو کہ میرے بیک گراؤنڈ سائیڈ کمرے ہن پیا، اڄ سارے کمرے ہی کمرے ہن پئے، میرے اڳوں وی کمرے ہن پئے، میرے اس سائیڈ وی کمرے ہن پئے، میری بیک گراؤنڈ سائیڈ تہاکوں پہلے ݙسا چکا بھائی جان، سارے کمرے ہی کمرے ہن پئے بھائی جان۔ اڄ دے جیڑھے میرے ولاگنگ the start up ہے نا، بالکل ہی میرے سوہݨے طریقے نال سٹارٹ اپ ہے پیا۔ اے دے کیمرہ مین وی میرے کٹھے ہے پیا جناب۔ اے جیڑھا کیمرہ رکیسی، اڄ دا ولاگ ٻہوں کنٹینیو تھیوݨ والا، تساں صرف ولاگ ݙیکھݨی چساں چاہݨا، ٹھیک ہے؟ بس میں ہݨ ولاگ سٹارٹ پیا کرنا، تساں صرف ولاگ ݙیکھݨی۔ اڄ دے ولاگ دے وچ میں تہاکوں سارا کجھ حال ݙیوݨ والا، تساں صرف ولاگ ݙیکھݨی تے چساں چاہݨا بس۔ او سیاݨا ساݙا سرائیکی دا اکھاݨ ہے، کالا سوٹ کریندے چساں، وس کالا سوٹ کریندے چساں۔ مطلب تساں صرف ولاگ ݙیکھݨی ہے، ولاگ ݙیکھ تے اگر تہاکوں پسند نہ آوے تے بالکل بھائی جان پیسے واپس۔ اگر تہاݙے بالکل تہاکوں ولاگ کائنی پسند، بھائی جان تہاݙے بالکل ایم بی واپس، تہاݙے جیڑھے پیسے ہن او وی واپس کر ݙے۔ کھڑو یار، میں اتھی ٻہہ تے نا سارا کجھ تہاکوں حال ݙیساں۔ اے کیمرہ مین جیڑھا نا میݙا کیمرہ اتھی مطلب آن کیتے کھڑا رہسی، جیڑھا کجھ حال ہے پیا نا میݙا سرائیکی دا، میݙا بلوچی دا، میݙا پنجابی دا، میݙا جیڑھا کجھ وی حال حقیقت ہوسی، سارا ہی ولاگ دے وچ۔ اڄ دا ولاگ ٻہوں کنٹینیو تھیوݨ والا ہے۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر۔ واللہ بقسم کیمرہ مین، اڄ میرا جیڑھا دل ہے نا دراہ دراہ لے پیا، کیونکہ نویں جاہ تے میں ولاگ اپݨی سٹارٹ کیتی ہے۔ واللہ بقسم اے ہر بندے دا کم نہیں۔ میݙا اپݨے علاقے دے وچ نا میں ولاگ نویں جاہ تے سٹارٹ کراں، میرا دل پہلے پہلے دراہ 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 لے پئے۔ ٹھیک ہے نا؟ اچھا چھوڑو ساری ڳالھ کوں، مین ٹاپک دے بارے آندے پئے، جیڑھا مین ٹاپک ہے میں اوندے تہاکوں تھوڑی جہی ڳالھ ݙساں چا بھائی جان۔ خاص طور تے میرے ویوریں دے کمنٹ ہے کھڑن کہ کاشف بھائی تہاݙے شادیاں دے رواج کیویں ہے پیا؟ بھائی جان اڄ دا جیڑھا میرا ولاگ ہے نا بھائی، شادی دے رواج تہاکوں ݙس گھناں کہ شادی دے رواج کیویں ہے پیا، میرے بلوچیں دی رواج کیویں ہے پیا، میرے سرائیکی دی رواج کیویں ہے پیا، میرے پنجابی دی رواج کیویں ہے پیا، میں کون ہاں پیا، میری شادی ہے یا کائنی، میری شادی تھی ڳئی، میرے پتر چوکن، کیا حال ہے پیا۔ اڄ دے ولاگ تہاکوں سارا کجھ ݙسݨ بس۔ یار عرض ہے، ٹھیک ہے نا، جیڑھے بندے دا ہݨ شادی تھی ونڄے، فرض کرو ہݨ میرے واسطے کوئی رشتہ ڳول ہن، میں ہݨ اپݨی ڳالھ کراں، میں تہاݙی ڳالھ نہیں کریندا۔ فرض کرو میرے واسطے رشتہ ڳول ہن، میکوں آکھسن کاشف تیرے واسطے، جیڑھے میرے ماء پیو نے میکوں آکھسن کاشف بھئی تیرے واسطے اساں رشتہ ڳول آئے ہوں، توں اپݨے آپ کوں ذرا حلیہ چینج کیتا رہ ونڄ، جتھاں کتھاں ودی اپݨا تیرا ڈریس الڳ ہووے، تیرے کنے کوئی پیسہ نہ ہووے، کیونکہ تیری شادی دا موقع آیا پیا۔ بھائی جان شادی توں پہلے بھائی جان میکوں آکھسن، فرض کرو میں اپݨی آہدا نا ظاہری ڳالھ ہے، تے میں اپݨی آکھساں بھائی جان شادی میری تھی، مطلب تیار ہے پیا ہݨ، ٹھیک ہے نا؟ سارے توں پہلے ساݙے سرائیکی دا اکھاݨ، اکھاݨ کیا بلکہ سرائیکی وچ آہدے نے بھائی جان ڳنڈھی، ٹھیک ہے نا؟ سارے توں پہلے اساں ڳنڈھی تیار کریندوں کہ مطلب مقصد ہے کوئی 8، 10 بندے وݙے سݙ کریں، ٹھیک ہے نا؟ مٹھائی ہک آن کریں، مٹھائی ڈبہ ہووے، بھاویں سارے پاسے رواج ہے پیا نختی دا، میں ہݨ اپݨی زبان وچ ڈریس پیا کریندا، ٹھیک ہے نا؟ خاص طور ساݙی زبان وچ، ساݙی زبان رواج ہے پیا کہ اساں نختی تیار کریندوں۔ نختی ونڈا تے بھائی جان آکھ ݙیسوں کہ بھائی جان سمارکا ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ فرض کرو فلانے ݙیہاڑ ساݙی شادی ہے پیا، جمعے کوں شروع ہے پیا تے چھݨ چھݨ کوں مکسی، ٹھیک ہے نا؟ سارا کوں اساں اعلان کر ݙیوݨا کہ بھائی جان جمعے والے ݙیہاڑ شادی شروع تھیسی، چھݨ چھݨ ݙیہاڑ شادی مکسی۔ ایویں سمجھو میں اپݨی آکھاں چا، کوئی مسئلہ کائنی، ٹھیک ہے نا؟ عرض ہے کہ بھائی جان جیڑھا گھوٹ ہے نا، او ٹشنا وشنا تھی تے ٹرسی، ایویں لش پش ٹرسی، نویں جوڑے پا ٹرسی، رومالے پا ٹرسی، نویں نویں چپلی جی شو سارے نویں ہوسن، ٹھیک ہے نا؟ ڈریس ورس مطلب صحیح ہوسی، ٹھیک ہے نا؟ جس ٹائم اوندے شادی دا ݙیہاڑ ہوسی نا، ݙیہاڑ کوں چھوڑو، مطلب جس ݙیہاڑ ڳنڈھی رکھیسن، ڳنڈھی توں ݙیہاڑاں شروع ہن کہ فلانے اٹھویں ݙیہاڑ شادی شروع ہے پیا، نویں ݙیہاڑ شادی مکسی۔ او اٹھویں نویں ݙیہاڑ دے اندر، ٹھیک ہے نا، او اپݨا جیڑھی کیا سݙیندن، سیج، ٹھیک ہے نا، سیج ہی بھن ہوسن۔ تے ٻئے وی مسئلہ مسائل جیویں ہوندن، تہاکوں سارا کجھ پتہ ہے پیا۔ کجھ میرے کنے الفاظ ہن، کجھ کائنی۔ میں وی ہک ولاگر ہاں پیا، میکوں ݙسݨا فرض ہوندے۔ اس دی معذرت جیڑھے میکوں یاد کائنی، جیڑھے میکوں یاد ہن، میں ہوندے ڳالھ پیا کرنا کہ بھائی جان، جس ݙیہاڑ شادی توں پہلے، ٹھیک ہے نا، سیج بھنݨا پوندے، ٻیا وی ساݙے سرائیکی چ آہدن چنگ، ٹھیک ہے نا، او وی بھنݨا پوندے۔ ٻیا میرے خیال اچ مینڈھی، ٹھیک ہے نا، او وی بھنݨا پوندے۔ سارا کجھ مینڈھی، مینڈھی سݙیندن میرے خیال اچ، والیں کوں کھولیندن، ول والیں کوں مثالیں کوں سدھا سوہݨا کر ݙیندن۔ ایندی اپݨا منگیندی دی، گھوٹ دا نا منگیندی دی، سمجھ گھنو۔ ٹھیک ہے نا؟ اچھا بھائی جان، او سمجھ گھنو کمپلیٹ تھی ونڄے کہ صبح ہݨ شادی تیار ہے پیا، صبح شادی تیار ہے۔ ہݨ فرض کرو سویرے شادی شروع ہے پیا، ٹھیک ہے نا؟ شادی جس ٹائم صبح شروع تھیسی نا، اڄ دا ݙینہوار جیسی جیڑھا دولہا ہوسی، مطلب گھوٹ جیڑھا ہوسی نا، اوندے دل وچ دراہ دراہ ہوسی۔ خود ساݙی تھئی ہوئی ہے، آفتاب تعلیمی ساݙی کجھ تھئی ہوئی ہے۔ اچھا چھوڑو، ڳالھ کوں کلوز کرو۔ جیڑھا مین ڳالھ ہے پیا، ہݨ صبح ہی تھی ڳئے، شادی اڄ مقصد شروع ہے پیا، اڄ دے ݙینہوار اڄ مقصد کنوں شادی شروع ہے پیا، ٹھیک ہے نا؟ جس ݙینہوار شادی شروع ہوسی نا، مطلب ویسن سامان شمان چاوݨ، گوپا، تمبو وغیرہ، کائنات وغیرہ سارے آ ویسن۔ شادی اڄ مقصد شام دا کھاݨا پیوݨا ہوسی، کانڈھے سارے پاسے پھر ڳئن، ہر پاسے جاڳ رات آلے، جاڳے آلے جیڑھے ہوندن، عورتاں آس پاس آلے او وی آ ڳئن، سہرے ڳاوݨ کیتے ڈھمکا شمکا او وی آ ڳئے، دول نغارہ او وی آ ڳئے، آس پاس آلے مقصد سارے کم مکمل تھی ڳئن۔ بھائی جان اڄ شادی شروع ہوئی پئی، ایویں سمجھو۔ بھائی جان شام دے ٹائم چار پنج بندے ہوسن، مقصد ممبران جیڑھے ہوندن، وݙے وݙے ہوندن علاقے دے وچ، مقصد او آوسن روٹی شوٹی کھاݨ کیتے۔ شام دے ٹائم جس ٹائم جھمر ڈھول نغارہ ہوسی، او وی ہوسی پئی۔ عورتیں دے وچ جیڑھا ڈھول نغارہ ہوسی پئی، او وی ہوسی پئی۔ مطلب سمجھو کہ کائے نہیں، میݙے زبان دے وچ جیڑھا میݙے متاثر، جیڑھے میݙی ذہن کم کریندے۔ غریبیں کوں چھوڑو، او جیڑھے غریب ہن تے غریب ہن، جیڑھے پیسے والے، میں انہاں دی ڳالھ پیا کراں، ٹھیک ہے نا؟ سارا کجھ ہی مقصد مکمل تھی ڳئے بھائی جان۔ اڄ دی رات ہی گزر ڳئی، اڄ شادی شروع ہوئی نا، شروع والی رات ہی گزر ڳئی، اڄ دا ݙینہوار ہی گزر ڳئے، کیونکہ اڄ شادی شروع ہوئی، اڄ دا ݙینہوار ہی گزر ڳئے، اڄ دی رات ہی گزر ڳئی۔ ہݨ صبح the time ہے پیا، کھاݨ پیݨ سارا تیار ہے پیا، آس پاس والے بندے سارے آ ڳئے ہن، ٹھیک ہے نا؟ دولہا صاحب جیڑھا گھوٹ ہے، او وی ٹشنا وشنا تھی تے نواں جتی جوڑا پوسی۔ ساݙا رواج اے وی ہے پیا کہ مطلب عوام کٹھی تھیسی صبح ٹائم، صبح ٹائم عوام کٹھا تھیسی، عوام کٹھا تھی تے عوام دے وچ ہی جیڑھا گھوٹ ہوسی نا، عوام دے وچ جوڑا چینج کریندے۔ جوڑا عوام دے وچ چینج کریندے، شوز عوام دے وچ چینج کریندے۔ اے جیڑھا ہار ہوسی نا، ہتھ والا ہار، او وی عوام دے وچ چینج کریندے۔ جیڑھا مقصد ہک پٹکا ہوسی، جیڑھا وی ڳالھ ہوسی، اجرک ساݙے رواج، او وی مثالے عوام دے وچ، منجھلی پا تے ستھݨ لہا تے او وی عوام دے وچ، توبہ۔ ٹھیک ہے نا؟ او وی سارا عوام دے وچ ہوسی، جتھاں مطلب شادی ہوسی، او سارا کم مکمل تھی ویسی، بھائی جان شادی ہݨ تیار ہے کھاوݨ پیوݨ کیتے۔ شادی کھاوݨ پیوݨ توں پہلے مقصد ہے ویسی سدھا کنوار دے کول۔ کنوار دے کول ویسی جناب، اتھاں ساݙا رواج ہوندے ٹکریں دا۔ 1، 2، 3، 4، 5، 6، 7۔ ہاں، 7 تک ہی ہوندے۔ ستواں جیڑھا ایہو ٹکر ہوسی نا، ایویں سارے کیلے کوں پتہ ہے پیا۔ پہلا مریسن، ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں ہوسی، تھوڑی زور دا مریسن۔ اے سٹکا ہوندے۔ او ہک نال ٻڈھڑی ٻیٹھی ہوسی کنوار والے پاسے، او وی ایویں زور دا جھٹکا ݙیسی۔ جیڑھا دولہا والا پاسا ہوسی، مرد والا پاسا، او مرد ٻیٹھا ہوسی۔ جیڑھا دولہا نہ ہوندا، خاص طور تے ماما ہک نال ہووے پیا، او وی زور دا جھٹکا ݙیسی ستواں۔ اے سارا ٹکریں دے ویلے جناب ست کھیر پیڑے ہوسن، ست کھیر پیڑے دے بعد جناب ست کلیجی ہوسن، کلیجی وی اپݨا کٹے دے، وݙے سارے گوشت دے، ڳئوں دے، بلکہ میں سرائیکی چاکھاں چا، گائے دے کٹے ہوندے، گائے دے کلیجی ہوندے ہن، ٹھیک ہے نا؟ او وی ست چک آپ گھٹ مریندے، ست چک دے بعد ولا کنوار کوں مقصد ہا ایویں نا؟ ہاں، کھڑ کھڑ، ایویں نا کیمرہ مین؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، کھڑ کھڑ۔ او ست چک پہلے آپ مریندے، نہ، نہ، پہلے کنوار کوں ݙیندے۔ ہاں۔ ہاں، پہلے کنوار کوں ݙیندے، ٹھیک ہے نا؟ ست چک کنوار مار تے پہلے چک مریسی، ولا گھوٹ چک مریسی۔ پہلے ولا کنوار، ݙوجھا کنوار مریسی تے ول گھوٹ مریسی چک۔ تریجھا کنوار مریسی تے ول گھوٹ مریسی چک۔ اے وی مکمل تھی ویسن 7 7 14۔ ست کلیجی دے تے ست، میرے خیال وچ، کھیر پیڑے دا۔ ہائے وے کھیر پیڑے۔ چھوڑو ایں ڳالھ کوں۔ اچھا، میں ڳالھ پیا کرنا، جس ٹائم شادی تھی ونڄے نا، سارا روٹی شوٹی کھا تے عوام ساری ڳئی ہے پئی، تے جناب نیکسٹ ٹائم کم از کم ہاں ہی ٹائم، میں ہݨ ولاگ بݨیندا پیا، بالکل شام the time ہے پیا، 4 the time ہے پیا۔ 4 وڄے کنوار گھر پڄا ویسن، 4 وڄے گھر کنوار پڄا ویسن۔ جیڑھا ہوسی ݙاج ہوسی، اوندی پیٹی ہوسی جناب، ٻئے وی مسئلہ مسائل ہوسن، سونا، لچھے، کانٹے، گھنگرالے سارے۔ او مطلب جیڑھی اوندی ماء ہوسی نا کنوار دی، او رلا تے گھر گھن امدی ہے۔ گھر گھن امدی، گھر پڄا ݙیندے بھلی ہاں، میݙا پتر، جیڑھا اوندا گھوٹ ہے نا، گھوٹ کوں آکھسی، میݙا پتر، اے جیڑھی نا میں اپݨی دھی تیکوں ݙیندی پئی آں، مقصد ہے، اے تیکوں پارت ہے پیا۔ ایویں ہر بندہ آہدے، سرائیکی آلے آہدن، اردو والے، پنجابی والے، ہر بندہ آہدے کہ میں اپݨی کنوار تیکوں ݙیندی پئی آں، میں اپݨی دھی تیکوں ݙیندی پئی آں۔ ابا میݙی دھی دی پارت دی، جیویں نا ماء ݙکھیرا تھیندی نا۔ لیکن ول او ماء چلی ویندی ہے، ماء چلی ویسی، جیڑھا سارا ولڳݨ ہوسی، اوندا ساری او وی چلی ویسی، ٹھیک ہے نا، پچھے تے ولا ویسن۔ جناب بچ ویسن گھوٹ تے کنوار، ٹھیک ہے نا۔ کھڑے تے ٻہہ کے آپس وچ فرسٹ آف آل پچھدن کہ مرد پچھدے، مرد پچھدے، ہاں اڑے کیا حال ہے، ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے۔ ہݨ میں تاں ویسے چھوٹکا پیا آہداں، سمجھ گھنو ڳالھ۔ او کنوار آکھسی، جیڑھی کنوار ہے، نویں نویں کنوار، او آکھسی، ہاں میݙا ہسبینڈ، میں ٹھیک ہاں، فٹ ہاں، توں سݨا، ٹھیک ہی، فٹ ہی، خیریت ہی۔ مقصد سارا کجھ جیڑھا حال ہوسی نا، سارا کجھ ڈسکس اتھائیں کھرڑے تے ٻہہ تے، سیج آلا کھرڑا، ٹھیک ہے نا، ہوندے تے ڈسکس کر تے، تے ٻیا اڳاں تے میݙے کنے الفاظ کائنی فی الحال۔ ہوندی ہے سہاگ رات، جیویں سارے کوں پتہ ہے پیا، سارے بندے کوں پتہ ہے پیا کہ بھائی جان سہاگ رات ہے پیا۔ میکوں سہاگ رات دی الفاظ آہدا پیا تے میکوں وݙی ساری کھل آندی پئی ہے، ٹھیک ہے نا؟ چلو ہوں ڳالھ کوں تے فی الحال کردے پیا۔ او مقصد ہے گھوٹ تے کنوار ہݨ اپݨے گھر وساوݨ کیتے سٹارٹ تھیسن، ایݙوں اے چلے ویسن، سارے آس پاس والے چلے ویسن۔ جیڑھی مطلب ہاوے ٻئی ڳالھ وی نامراد ثاقب، میکوں تاں بھل ڳیا کیمرہ مین۔ عرض اے کہ بھائی جان او حق مہر ہوندی ہے، حق مہر، او وی ݙیوݨا پوندے، کنوار کوں ݙیوݨا پوندے، 5000 ہے، بھاویں 8000 ہے، کہیں غریب کنے کائنی، 2000 ہی ہے، 1000 ہی ہے، چلا ویسی۔ اے ڳالھ کوں تساں ہک سائیڈ، مطلب ہک سائیڈ تے کر ݙیو، اگنور کر ݙیو۔ باقی جیڑھی او گھوٹ کنوار، اللہ پاک انہاں زندگی کامیاب کرے۔ میں تو ویسے قصہ ٹورے میں، میرا قصہ کیویں لڳا؟ اگر میرا قصہ اچھا لڳا ضرور میرے چینل کوں سبسکرائب کرو، میرے چینل نویں، تب تک چینل کوں سبسکرائب لازمی کرو۔